ياپونىيەدىكى ئۇيغۇر، تىبەت، موڭغۇل ۋە خوڭكوڭلۇقلار ياپونىيەنىڭ ناگاساكى شەھىرىدە بىرلەشمە نامايىش ئۆتكۈزۈپ، ھەرقايسى دۆلەتلەرنى 2022-يىلدىكى خىتايدا ئۆتكۈزۈلمەكچى بولغان قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىگە قارشى تۇرۇشقا چاقىردى. 25-ئاپرېل كۈنى ئۆتكۈزۈلگەن نامايىشقا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ياپونىيەدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان تىبەتلىكلەر جەمئىيىتى، موڭغۇل، خوڭكوڭلۇقلارنىڭ ئاممىۋى تەشكىلاتلىرى ۋە ياپونلۇقلارنىڭ ئاممىۋى تەشكىلاتلىرىدىن بولۇپ 11 تەشكىلاتتىن 60 ئەتراپىدا كىشى ئىشتىراك قىلدى. نامايىشتا قوللىرىدا بايراقلىرىنى ۋە خىتايغا قارشى لوزۇنكىلارنى كۆتۈرۈۋالغان نامايىشچىلار دۇنيادىكى ھەرقايسى دۆلەتلەرنى 2022-يىلى خىتايدا ئۆتكۈزۈلمەكچى بولغان قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىنى بايقۇت قىلىشقا چاقىرىش بىلەن بىرلىكتە، خىتاينى ئۇيغۇر، تىبەت، موڭغۇل ۋە خوڭكوڭلۇقلارغا ئېلىپ بېرىۋاتقان باستۇرۇش سىياسىتىنى دەرھال توختىتىشقا چاقىردى. ئامېرىكا قەلەمكەشلەر جەمئىيىتى ئېلان قىلغان 2020-يىللىق يېزىش ئەركىنلىكى كۆرسەتكۈچى دوكلاتىدا كۆرسىتىشىچە، خىتاي يەنە يازغۇچى، زىيالىي ۋە تەتقىقاتچىلار ئەڭ كۆپ قامالقىلغان دۆلەت قاتارىدىن ئورۇن ئالغان بولۇپ، مەزكۇر دوكلاتقا قاماقتىكى 40 نەپەر ئۇيغۇر زىيالىيسى كىرگۈزۈلگەن. دوكلاتقا 2020-يىلى دۇنيا مىقياسىدىكى 35 دۆلەتتە يازغان ئەسەرلىرى سەۋەبلىك ئەركىنلىكىدىن مەھرۇم قىلىنغان 273 نەپەر زىيالىي، تەنقىدچى ۋە يازغۇچى شائىرلار كىرگۈزۈلگەن. بۇلارنىڭ ئارىسىدىكى 81 نەپەر يازغۇچى خىتايدا تۇتقۇن قىلىنغان بولۇپ، بۇنىڭ 50 پىرسەنتى، يەنى 40 نەچچە نەپىرى ئۇيغۇر ئېلىدە ئىكەن. شۇنىڭ بىلەن شەرقىي تۈركىستان رايونى دۇنيادا يازغۇچى شائىرلار ئەڭ كۆپ قامال قىلىنغان رايون دەپ ئاتالغان. يىغىندا دوكلات تەييارلىغۇچىلاردىن كارىن كارلېرا خانىم سۆز قىلىپ، دىكتاتور ھاكىمىيەتلەرنىڭ ئەركىن پىكىر قىلغۇچىلارنى تېررورىزم قالپىقى بىلەن باستۇرۇشىنىڭ ئومۇمىي ھادىسىگە ئايلىنىپ قېلىنىۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويغان. ئۇ باياناتىدا خىتاينىڭ ئالدىنقى يىلى 81 يازغۇچىنى تۈرمىگە تاشلىغانلىقىنى، بۇنىڭ باشقا دۆلەتلەردىكى ساندىن كۆپ يۇقىرى ئىكەنلىكىنى، خىتاينىڭ ئاساسلىقى خىتاي دائىرىلىرىنىڭ يۇقۇمغا بولغان ئىنكاسى، تۈرلۈك سىياسەتلىرى ۋە شەرقىي تۈركىستاندىكى تۇتقۇن قىلىش قىلمىشلىرى ھەققىدە سۆز قىلغانلىقى ئۈچۈن يازغۇچىلار ۋە ئوبزورچىلارنىڭ تۈرمىگە تاشلانغانلىقىنى بىلدۈرگەن. ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ يېڭى دوكلاتىدا خىتاينىڭ ھەربىي كېڭەيتىش پائالىيەتلىرىگە بولغان ئەندىشىسى ئىپادىلەندى. ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى 2021-يىللىق دوكلاتىدا خىتاينىڭ شەرقىي خىتاي دېڭىزى ۋە جەنۇبىي خىتاي دېڭىزىدىكى ھەربىي كېڭەيتىش پائالىيەتلىرىگە بولغان ئەندىشىسىنى ئوتتۇرىغا قويدى. تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ 2021-يىللىق دىپلوماتىك كۆك تاشلىق كىتاب ناملىق يىللىق دوكلاتىدا خىتاينىڭ ئاسىيا رايونىنىڭ ھازىرقى ھالىتىنى ئۆزگەرتىش ئۈچۈن ئاشكارا ۋە بىر تەرەپلىمە ھەربىي پائالىيەت ئېلىپ بېرىلىۋاتقانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. دوكلاتتا ئامېرىكا، ئاۋسترالىيە ۋە ھىندىستان بىلەن بولغان ئىتتىپاقنىڭ يول باشلاش ئەركىنلىكى ۋە قانۇن بىلەن باشقۇرۇشنى ئاساس قىلىش تەسەۋۋۇرىنىڭ خەلقئارا جەمئىيەتنىڭ قوللىشىغا ئېرىشكەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. دوكلات يەنە شەرقىي تۈركىستان رايونى ۋە خوڭكوڭدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى تىلغا ئېلىنغان. شۇنىڭ بىلەن بىرگە، خىتاي بىلەن بولغان ئىككى تەرەپلىك مۇناسىۋەت مۇھىم ئىككى تەرەپ مۇناسىۋەتنىڭ بىرى دەپ تەسۋىرلەنگەن. 93-نۆۋەتلىك ئوسكار مۇكاپاتىدا ئاسىيا نەسلىدىن كېلىپ چىققان ساۋ تېڭ نومادلاند فىلىمى ئۈچۈن ئەڭ ياخشى كىنو مۇكاپاتىغا ۋە ئۆزى ئەڭ ياخشى رېژىسسور مۇكاپاتىغا ئېرىشتى. لېكىن خىتاي ھۆكۈمىتى ئۇنىڭ فىلىمىنىڭ خىتايدا كۆرسىتىلىشىگە يول قويمايدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، ئۇنىڭ مۇكاپاتقا ئېرىشكەنلىكى ھەققىدىكى ئۇچۇر خىتايدىكى دۆلەت تاراتقۇلىرىدا بىردەك قامال قىلىندى. بېيجىڭدا تۇغۇلغان ۋە ئامېرىكىدا چوڭ بولغان ساۋنىڭ مۇۋەپپەقىيىتىنى خىتاي ھۆكۈمىتىنىڭ رەسمىي تاراتقۇلىرى بولغان مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى ۋە شىنخۇا ئاگېنتلىقىدا بېرىلمىدى. خىتاي ئىجتىمائىي تاراتقۇ ئەپلىرىدە ئۇنىڭ نامى چەكلەندى. ئۇ ئىلگىرى بىر تاراتقۇنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، خىتاينى يالغانچىلىق يۇرتى دەپ تەسۋىرلەپ مۇنداق دېگەن: «ھەممە يەردە يالغانچىلىق. مەن كىچىك ۋاقتىمدا ئۆگەنگەن نۇرغۇن ئۇچۇرلار توغرا ئەمەس. شۇڭلاشقا مەن ئائىلەمگە ۋە يىلتىزىمغا ئاسىيلىق قىلدىم.» رېژىسسور ساۋنىڭ ئوسكار مۇراسىمىدا نومادلاند فىلىمى بىلەن مۇكاپاتقا ئېرىشكەندە خىتاي ھەققىدە قىلغان سۆزلىرى يەنە بىر قېتىم دىققەت تارتتى. خىتاي دۆلەتلىك بازارنى نازارەت قىلىپ باشقۇرۇش ئورگىنى ئەلىبابادىن كېيىن يېمەكلىك ماگناتى مېيتۈەنگە قارىتا مونوپول تەكشۈرۈشنى باشلىدى. ئوخشاش تەكشۈرۈشتە ئەلىباباغا 2 مىليارد 800 مىليون دوللار جازا بېرىلگەنىدى. ئانالىزچىلار خىتاينىڭ ئۈچىنچى چوڭ شىركىتى بولغان مەيتۈەنگە تەخمىنەن 4 مىليارد 600 مىليون يۈەن، 709 مىليون دوللار جەرىمانە قويۇلۇشى مۇمكىنلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئىگىلىنىشىچە، خەۋەر تارقالغان دەسلەپكى مەزگىلدە شىركەتنىڭ پاي باھاسى 3.1% چۈشۈپ كەتكەن.